يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين۔ اے آدم ءِ چک ءُ نماسگاں، بزیرت وتی ڈولداری ءَ ہر نماز ءِ وہدا، ءُ بورت ءُ بنوشت ءُ فضول خرچی مکنت، بے شک کہ اللہ دوست نداریت فضول خرچی کنوکاں۔ اے آیت ءِ شان نزول ءِ بابت ءَ مفسرین ہمشی ءَ نبشتہ کننت کہ عربانی لہتے قبیلہ ءِ مردماں چو کہ بنو عامر ءَ ءُ دگہ لہتے اتاں، اشاں بیت اللہ جاندرا طواف کو۔ گڑا اللہ ءَ ہمشانی ردا اے آیت نازل کو۔ امام ابن عبد البر گوشیت کہ اشی سرا دراہ یکاں ءُ اشی تہا اختلاف نیست۔ التمہید لابن عبد البر، جزء ششمی، تاکدیم 376۔ بزاں جاندرا طواف کنگ ءُ نماز وانگ جائز نہ انت ءُ چہ زینت ءَ مراد پوشاک ءِ گورا کنگ انت۔ اولی مسئلہ، چہ زینت ءَ مراد ستر ءِ چیر دیگ انت گوں پوشاک ءَ۔ اشی سرا دراہ تپاکاں۔ تفسیر مظہری، قاضی ثناء اللہ پانی پتی۔ دومی مسئلہ، ستر چیر دیگ چہ نماز ءِ شرطاں یکے، بید آئیا نماز حساب نہ بی۔ امام ابو حنیفہ ءُ امام شافعی ءُ امام احمد رحمہم اللہ درستانی مذہب ہمش انت۔ امام مالک ءِ شاگرد دو راہ ءَ بہر انت۔ لہتین ءِ نزیک ءَ ستر چیر دیگ المی انت، ہنچو کہ گیشترینانی گوشگ انت، ءُ لہتے ءِ نزیک ءَ المی نہ انت۔ تفسیر مظہری۔ بلے امام ابن عبدالبر نبشتہ کنت کہ صحیح تر بروئے عقل ءُ قرآن ءُ حدیث ہمش انت کہ نماز ءِ تہا ستر چیر دیگ المی انت۔ التمہید، جزء ششمی، تاکدیم 379۔ سیمی مسئلہ، مردین ءِ ستر چہ کونڈا داں ناپگا انت۔ جنین ءِ جسم دراہ ستر ءِ حساب انت، بید دستانی پنجہ ءُ دیما۔ امام مالک ءُ امام شافعی ءُ امام احمد ءِ مذہب ہمش انت رحمہم اللہ۔ نی باید ہمش انت کہ ایدگہ وہدانی تہا ءُ خاص نماز ءِ تہا جنین آدم ءِ جسم دراہ چیر بہ بی۔ اگاں دیم ءُ دستانی پنجہ ظاہر بہ بنت، پہ اشیا گناہ نیست، پدا ہوں اشانی چیر دیگ جوانتر ءُ افضل تریں۔ افسوس ءِ ہبر انت کہ بلوچ قوم ءِ ماس ءُ گہار نماز ءِ تہا پنجوانی چیر دیگ ءَ عادت نہ انت، الا ماشاء اللہ۔ اے یک مزنیں کمزوری یے کہ دیر کنگ لوٹی۔ چارمی مسئلہ، باید ہمش انت کہ نماز ءِ تہا کوپگ ڈنا مہ بیت، بلکہ چیر بہ بی۔ حدیث پاک ءَ ہستیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، نماز مہ وانت چہ شما ہچ یکے یک پوشاکے ءِ تہا ہمے حالتا کہ آئی ءِ کوپگ ءِ سرا ہچ چیز مہ بی۔ مسند احمد ءِ حدیث نمبر 7305، راوی ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ۔ احمد شاکر اشی سند صحیح کتگ ءُ صحیح بخاری ءُ صحیح مسلم ءِ تہا ہوں اے روایت ہستیں، بلے آئی ءِ تہا کوپگ ءِ جاگہ ءَ گردن ءِ لفظ اتکگ، صحیح بخاری۔ پنچمی مسئلہ، سر ءِ چیر دیگ نماز ءِ تہا پہ مردین ءَ المی نہ انت، بلکہ سردرا نماز وانگ جائز انت۔ اشی یک دلیلے و ہمے گوستگیں حدیث انت کہ واجہ ءَ فرمان کت، کوپگ ءُ گردن چیر بہ باں۔ واجہ ءَ سر ءِ نام نہ گپت، زانگ بیت کہ سر ءِ چیر دیگ المی نہ انت۔ ہمے پیما یک روایتے تہا عمر بن ابی سلمہ رضی اللہ عنہ گوشیت کہ واجہ یک گدے تہا نماز ونت کہ آئی گد ءِ لمب آئی گردن سرا لونجان ات، صحیح البخاری۔ چہ اے حدیث ءَ زانگ بیت کہ واجہ ءِ سرا ہچ پوشاک نیست ءَ۔ امام ابن عبدالبر رحمہ اللہ فرمائنی، والصلاة في الثوب الواحد للرجل جائز لا خلاف فيه، کہ یک گدے تہا پہ مردین ءَ نماز وانگ جائز انت ءُ اشی تہا اختلاف نیست۔ الاستذکار، کتاب الصلاة الجماعة، باب الرخصة في الصلاة في الثوب الواحد۔ آ کہ گوشنت سردرا نماز جائز نہ انت، آیاں ہچ پیمیں دلیل نیست۔ بلے افضل ءُ جوانتر یقیناً ہمش انت کہ مردم دائما سردرا نماز مہ وانی، بلکہ کلاہے یا دزمالے یا چادرے سرا بکن۔ سردریا دائمی عادتے جوڑ کنگ وشیں چیزے نہ اے۔ فضول خرچی ءُ چہ حدا سرگوزگ ہر چیز ءِ تہا، بلکہ ورگ ءِ تہا ہوں وشیں چیزے نہ اے۔ ہنچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، بورت ءُ بنوشت ءُ بپوشت ءُ خیرات بکنت، بلے بے فضول خرچیا ءُ تکبر کنگا۔ صحیح بخاری۔ بازیں ورگ انسان ءِ جسم ءَ نقص دنت ءُ آئی ءَ نادراہ کنت، پمیشا مسلمان ءَ باید انت کہ ہر چیز ءِ تہا میانی رہبند ءَ بزیریت۔ لہتے دانا ءِ گوشگ انت کہ مستریں درمان نادراہیانی علاج کنگ ءِ ورگ ءِ اندازہ ءِ سرا کنگ انت۔ تفسیر قرطبی۔ قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات الآيات لقوم يعلمون۔ بگوش کہ کیا حرام کتگ اللہ ءِ زینت، ہما کہ آئی ءَ پیداک کتگ انت وتی بندہانی واسطہ و پاکیں روزیگ۔ بگوش کہ اے نعمت پہ ہمایان انت کہ ایمانش آورتگ ماں دنیا ءِ زندگی ءَ و ایوکا ہمایانی واسطہ انت قیامت ءِ روچ ءَ۔ ہمے پیما ما زبر بیان کنیں وتی آیاتاں پہ ہما قوما کہ آ زاننت۔ چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت انت کہ قریش مردماں بیت اللہ ءِ طواف جاندرا کت و چاپ و سٹی اش جت، گڑا اللہ ءَ ہمے آیت نازل کت۔ اے پوشاک کہ اللہ ءَ پہ ڈولداری واسطہ نازل کتگ انت، کئے انت کہ اشاں حرام بکن؟ بزاں اللہ ءِ حلال کتگیں چیز پہ مردمانی حرام کنگ ءَ حرام نہ باں۔ حلال و حرام کنگ ءِ گچینی بید اللہ ءَ دگہ کسا نیست انت۔ تفسیر ابن کثیر۔ بزاں دنیا ءِ تہا چہ اللہ ءِ نعمت و وشیاں کافر و مسلمان دراہ فائدہ چست کناں، بلے قیامت ءَ وشی و نعمت دراہ ایوکا مسلمان و مؤمنانی واسطہ آیاں و اودا پہ کافراں بید ءِ دوزہ ءِ آسا دگہ ہچ نیست۔ قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون۔ بگوش کہ بے شک منی پرورتگار ءَ حرام کتگ انت بے غیرتیں کار، ہما کہ پدرین انت و ہما کہ چیرین انت، و گناہ و زیادتی پہ ناحق ءَ، و اے کہ شما شریدار جوڑ بکنت گوں اللہ ءَ ہما چیزاں کہ آئی ءَ دیم نداتگ پہ آئی ءَ ہچ پیمیں دلیل، و اے کہ بگوشت اللہ ءِ سرا چیزے کہ شما نزانت۔ اے آیت ءِ تہا بالاجمال بزاں عام و ہر پیمیں دراہیں گناہانی بیان اتکگ۔ بے حیائیں و بے غیرتیں کار ہرچی کہ ہستاں دراہ حرام آں۔ آ سر ظاہرا کنگ بباں یا چیرکائی کنگ بباں۔ الاثم بزاں آدگہ ہرچی کہ گناہ ہست، دراہ حرام آں۔ مفسرین گوشنت کہ ادا چہ اثم ءَ مراد ہما گناہ انت کہ آیانی دار و مدار گوں انسان ءِ جندا انت و آئی اثر مردم ءِ جند ءِ سرا کپیت۔ یک حدیثے تہا گناہ ءِ صفت اے پیما بیان کنگ بتگ، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، گناہ ہما انت کہ تئی دل ءِ سرا گران بیت و مردم چہ آئی ءَ تنگی و نوشی بماریت۔ و اشی ءَ دوست مداریت کہ مردم چہ آئی ءَ سرپد بباں۔ صحیح مسلم۔ البغی، مفسرین گوشنت کہ ہما گناہ ءَ گوشنت کہ آئی تعلق و نسبت گوں حقوق العباد ءَ انت، بزاں دگر ءِ سرا ناانصافی و زیادتی کنگ و ناحق آئی بے عزتی کنگ یا آئی مال ءِ ورگ، دراہ اشی تہا کاینت۔ ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ و ہر یک جماعتے ءِ واسطہ ہست یک نام گپتگیں وعدہ ئے، نی ہر وہدا کہ بیئیت آیانی نام گپتگیں وعدہ، گڑا نہ پشت کپنت یک ساہتے و نہ کہ پیش کپنت۔